ሰላም ንዓኹም ይኹን ብሩኻት ሰባት፣ ከመይ ትኾኑ? ኣነ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን ጽቡቕ ኣለኹ። ኢየሱስ ክርስቶስ የፍቅረኩም እዩ። ብሩኻት ኢኹም፣ ተባርኹለይ። ሕራይ ሕጂ ቀጥታ ናብኡ ክሕልፈኩም እየ፣ ምክንያቱ ግዜ ክሓፅረልና መታ ንውሕ ዝበለ ስለ ዝኾነት ድተዘራርቦ ብውሽጢ ቀጥታ ናብኡ ክሕልፈኩም እየ። ተባርኹለይ። እዚኣታ ሳልሳይ ክፋል ትኹነልና ማለት እዩ። ሕጂ እናሰማዕና ትዛረብዎ እናተዛረብና ከምኡ እናገበርና ክንከይድና ተባርኹ። ስምዑዋ እዚያ ሰብናቱ ትንታነ ካልእ ትርጉም ሂቡ ኣብ ካልእ ትርጉም ካኣትዎ ፅንሐ ተሓቀኛ መንነት ንሱ ዘይኮነ ግን ኣብ ፍቅሪ ዝተመርኮሰ ስለዝኾነ ብሓቂ ብርግፅ ኣብ እምነትና ንዓና ምስክርነት ሰባት ኣይንደልና እቲ ቀዳማይ ክምስክረልና ንደልዩ ሕና ሰይጣን ኣብ እምነትና ንዓና ምስክርነት ሰባት ኣይንደልና እቲ ቀዳማይ ክምስክረልና ንደልዩ ሕና ሰይጣን ኢና እቲ ቀዳማይ ክምስክረልና ንደልዩ ሕና ሰይጣን ኢና እቲ ቀዳማይ ክምስክረልና ንደልዩ ሕና ሰይጣን ኣብ እምነትና ንዓና ምስክርነት ሰባት ኣይንደልና እቲ ቀዳማይ ክምስክረልና ንደልዩ ሕና ሰይጣን ምክንያቱ ሰይጣን ንሕርሮ ከም ዘለና ኣብ እምነትና ኣብ ቅዱስ ድንግል ማርያም ኣብ ቅዱሳን ዘለና ፍቕሪ ኣዝዩ ይቃፀል ከም ዘሎ ከምቲ ነቦና እዮብ ኣብ ቀድሚ እግዚኣብሔር ቀሪቡ ጸላኢ ሰማያት ከምኡ ባርያ ገይሩ ዘመስግነኒ የለን ኣብ ዝበሎ ክርስቶስ ከመስግነካ ግድን ንምስክርነት ዝሃቦ ኣብታ ወልድዋ ፅንዕቲ እምነትና ድማ ዝምስክረልና ሰብ ደገፌታ ይንደልን ኢና። ሰላም ብሩኻት ኣሕዋት፣ ካብ ኣፉ ሰሚዕኹም ኣለኹም። እዚ ቀሺ ተወልደ ዝተባሃለ ናይ መን ኣገልጋሊ ምዃኑ ኣነፂርዎ ኣሎ። ንዕኡ ምስክሩ መን ከም ምዃኑ ተዛሪቡ ኣሎ። ኩሎም ቅዱሳን እንታይ ይብሉ? ኣምላኽ ምስክሮም ከም ምዃኖም እዮም ዝዛረቡ ነይሮም። መንፈስ ቅዱስ ይምስክረለዩ እናበሉ እዮም ዝዛረቡ ነይሮም። ኩሎም መንፈስ ቅዱስ ይምስክረለይ፣ ኣምላኽ ይምስክረለይ እናበሉ እዮም ዝዛረቡ ነይሮም። ኣብ ቃል ኣምላኽ ከምኡ እዩ ዝብል። እዚ ግን ረአዮ ምስክሩ መን ከም ምዃኑ ተዛሪቡ ኣሎ። ዝምስክረሉ ሰይጣን ከም ዝኾነ ባዕሉ ገሊጹ ኣሎ። ካብ ኣፉ ረኪብኩም ኣለኹም። ስለዚ ናይቲ መዓሞቆ ጥልቂ ናይ ሲኦል ኣገልገልቲ ምዃኖም ትርእዎም ኣለኹም። ስለዚ ናበይ ቦታ ይመርሑኹም ኣለው፣ ተጠንቀቁ። ክጅምሩ ከለው ጥራይ ከምዚ ኢሎም ኣለው። ንቐፅል ክሰምዑ ወኢኹም። ኣብ ቀፃል እውን ስምዑ፣ ተባርኹ። እዚኣ ቪድዮ ስምዑ ትማል ኣብ መጎና ወዲ ኢና ና መገልሓ ደፍራ ይኩም ዘለኹም ናይቲ ህዝቢ ሕቶ ክምልሲ ሕጂ እንታይ ደሊካ በለ መገብሓ እዚን ክልቲኹም ከይተፅዕና ከይተፅዕና መገብሓ ኣነ መግለፅ ኣለና ከባዕሊ ክዛረብ ሽሚሓ ኣነ ክዛረብ ኢናትከ ባዕሊ ሰላም ብሩኻት፣ ትሰምዑ ኣለኹም። እንታይ ገይርዎም መስለኩም? ሰላምታ ጀሚሮም መጀመርታ ድሓር ክቕፅሉ ምስ በሉ ዘረባ እንታይ ገብሮም ኣሎ? እዚ ቀሺ ተወልደ ዝተባሃለ ትማል ምሽ ተዘራሪብናሉ ምሽ ተወዲኡ እዩ። ሕጂ በቃ ኣየድልን ይሱ ተረዲኡኩም። ኣነ ባዕለይ ክዛረብ እየናትካ ኣነ ከዓ ናትካ ባዕለይ ክዛረብ ይብሎም ኣሎ። ሰብ ጉዳይ ሶምኩ እዮም ክልቲኦም ኣብኡ ኮፍ ኢሎም ደለዉ። ኣነ ክዛረብ ባዕለይ ስኹም በቃ ተወዲኡ እዩ ትማል። ሕጂ ኮፍ ኢሎም ኣብ ሻይ እንዳሰተዩ ዘዕለል ወድ ኣብኡ ወዲእና ኢና ገሊሎም መፂኦም ሲ ነቲ ህዝቢ ከቕርብሉ ከለዉ ሓሳባት ተባሂሎም ዝመፁስ እንታይ ስከ ወዲእና እንዲና ትማል ድሓን ፀገም የለን ኣነ ክዛረበልኩም እየ። ሕጂ እዚ ክእለት ዘረባ ገይሩ ነቲ ሰብ ዕብስ ኣኢሉ ዩ ከትርፋ ደሊታ ጉዳይ ደሎ። እንድሕር ከምኡ ገይሩ ትሪፍዋ ግን ኣማኒኤል ክፅረፍ እዩ። ስለምንታይ ስኻ ሲ ወላ ሓንቲ ዘይብልካ ከሎስ ንዲያቆና ስመላሽ ከምዚ ኢልካዮ ገሊሎም ነዚ ኣማኒኤል መጋቢ ሃዲስ ዝበሃል ንዕኡ ከዋርድዎ እዮም። ኣማኒኤል ግን ኖኖ ወይ ኣነ ሓሳቡ ተባሂለ ክወፅእ ኣለኒ ወይ ዲያቆናስ መላሽ ሓሳቡ ተባሂለ ክወፅእ ኣለዎ ሓቂ ክትወፅእ ጥራያ ዝደልያ ደለኹ እዩ ዝብል ዘሎ። ነታ ሓቂ ጥራይ ክትወፅእ ደልዋ ደሎ። ሕጂ እዚ ቀሺ ተወልደ ዝበሃል ክዓብሳ እዩ ደሊ ደሎ። ነታ ሓቂ ክዓብሳ ደሊ ኣሎ ክዓብሳ ደሊ ኣሎ። ስቕበሉ ጥራይ ኢሉ ነቲ ተሰማሚዑ ስለ ደሎ ምስ ዲያቆናስ መላሽ ተባሂሉ ደሎ ክልቲኦም ስለ ተሰማሚዖም ደለዉ ስቕበል ጥራያ ንክዛረበልኩም እየ ገለ መለ እዩ ድብል ደሎ። ሕጂ ኣብዚ ኣማኒኤል ግን ራዮ ሪከርድ ገይሩ ይሕዞም እዩ ዘሎ። ሪከርድ ስለ ዝኾነ እዩ ድምፂ ትሒትኩም ደሎ። ስምዑ ሕጂ ከዓ ቀፂሉ እንታይ ክብል እዩ ተረዲኻን በዓል ሕጂ በዓል ስለዝዘረብ ክነብረኩም እቲ ናይ ዋልታ ተዋህዶ ንምንታይ ዘይተረኸብኩም ምናምን ኣብ ኣኸማንከ ካት ነገበር ኢና ኣየድል ምክንያቱ ተሓሰብ ትርድና ሽምሕሽ ንምንታይ ዘይተረኸቡ ዝብል ክነግረካ ንዓይ ምልከታ ንክምሉስ እንታይ ምልኮቶ ነቲ ሰብ ንምንታይ ዘይተረኸቡ ዝብል ክነግረካ ንዓይ ምልከታ ንክምሉስ እንታይ ምልኮቶ ነቲ ሰብ እንታይ ምልኮቶ ነቲ ሰብ እንታይ ምልኮቶ ነቲ ሰብ እንታይ ምልኮቶ ነቲ ሰብ ንምንታይ ዘይተረኸቡ ዝብል ክነግረካ ንዓይ ምልክታ ንክምሉስ እንታይ ምልኮቶ ነቲ ሰብ ንምንታይ ዘይተረኸቡ ትብል ኣረስቲ ሕጂ ወላዲት ኣምላ ቅም ቤተክርስትያን ኣርሴማ ዝብል ሕቶ ይምፅኦን ኣለዎች እታት መፅአ ዘለና በቀቲ ሰብ እንኳዕ ከምዚኢሎም ተረዳዱ ጥረ በቀቲ ሰብ እንኳዕ ከምዚኢሎም ተረዳዱ ጥረ በቀቲ ሰብ እንኳዕ ከምዚኢሎም ተረዳዱ ጥረ። ሰላም ብሩኻት ሰባት፣ ሰሚዕኹም ኣለኹም እቲ ካብ ኣፉ ዝዛረቦ ዘሎ ቃላት። እዚ ቀሺ ተወልደ ተባሂሉ ዘለዎ እንታይ ይብል ኣሎ? ንምንታይ ዘይተረኸቡ ገለ ምእታን ከይብሉና ኢሉ ሪኢኹም። ንምንታይ ዘይተረኸቡ ገለ ከይብሉና ምእታን ኩሎም ቶም ናይ ተዋህዶ ማለት እዮም። ንምንታይ ዘይተረኸቡ ምእታን ከይብሉና ሲ ድሓን ባዕለይ ክዛረቦም እዩ። ባዕለይ ከመይ ገይረ ከም ዘስደዖ ምስ ባዕለይ ከሪእኩም እዩ ዝብሎም ዘሎ። ባዕለይ ክዛረቦም እየ ብዛዕባ እዙ ኣይትሸገሩ እዩ ድብሎም ዘሎ። ስለዚ ንምንታይ ዘይተረኸብኩም ተረኺብኩም ዶይ ትዘራርቡ ከይብሉና ምእታን ድሓን ባዕለይ ከረድኦም እየ።
حجي انتعتي ووره انتعتي واتساب يلوها عاشو انتعتي واتساب يزبل زلو انتعتي كومو بلوكو مالو قلاتكم امنتي اورتوركس تعمنو انتعتي كومو بلوكو مالو توهدو امنتكم زخونكم انتعتي واتساب يلوكو مالو وديوكم تدلينا نتسيق انتدلينا نبالاشو انتعتي كومو يلوكو مالو دلايو مالا قوورو سلازي انتعتي كومو تواهيلكو مالوهم زياهم دليهم جنا كاوز خف خبل يخطر يويهم تقيل شو انتايلو متى انت راقيبهم لهم كم زريهم معشوا خمس كمان لازل لزا فيديو زي رايوا متى انت راقيبهم كملنا قليلو كم يقربالو متى انت راقيبهم كملنا تعايز قداي قال ملنا بلا ريهم املاخ كم زري اوزلو رسيعو ولا تراقيبهم كملهم سب انتاتي وسبنا بلا املاخ انتاتي وسبنا بلا كحت كيدا يكون اندليكا اقل قالني املاخ انت اخونكا انتاتي وسب بعد فلت نابل كان نايسب زي قد شيء كأخون كحد كيدا يكون عندليكا نسب كمن كأخون ناتت أنك كا يوتو خدحن كم زلوا يسوس كورسوس نتأتي وهم قال النابل يكون الخينير مستير دنا جروميز خينير مستير نعخون دنا جروميز زي النابل مستير ناكفلو ميز خينير كابوهم زحب وين نبل نعرقته يخون نابل أجرم نحاس أبه زي يوم تأتي وهم قال النابل يكون الخينير يسوس كورسوس لازم نكرسوس كن مسلي زقبا أنا أقل قلت نتلا أخوينا زي يوم جن بعلوم مسكرهم يوم سيتاني مسكرنا خمس إلهم يوم سلزي ناي سيقول أقل قلتي ناي تلك مع مخ أقل قلت مخانهم كاب أفهم يخات بلوم فريهم رأيوه فريهم مالت سناي جبري جبرو دو قلما لقلا يكون إذا خش كعخو مخوليهم ولا الزبل كده وانت ناق جبرو قلما لبتقاخو أتي فرة تبعه يقولوا كاب أفك زوات فري كاب أفهم زوات زلوا فرن تاي ناي كرسوس دي ولا ناي كفو منفس ناي كفو منفس مخانهم رأيوه تفريهم بفريهم على اللي هو مات مسافات بفريقه يخاطه لليون سب فريقه قال أخب لك أخو له كم سنة ننسب دخل السلديه قال له كم سنة أمو عشوة كأخذني بكرمي خا ولا حدا أملاك زي تقبل سب كمان أملاك زي فالسب ندخاتات كحق زخيلني كندي قال له عنده سبعة قلعه قال زعبي هذا درفتني أمريكا كم داخل عشوة أخو مخيلاني أسو يكون أن تفرق تفرق خاب أفهم دوت سكال رأيوه تبقي تسنة يقبر قال له سو مسؤوني قن اتخاب أفهم دوت سكال بقو يخم تحزوه بوي خم تفولت أم نايمن عجل قلت مخانو كاب أفو دوت سزلك قال انتايو بنات بحزو نه أملاخ سبت خوين خم يبلني أملاخ يري أن اللو سلزبل نت هزبي أي بدلوني انت أتي واتساب أي بلني مستيرنا كافولي دخي يسوس كورسوس زأكل عب أملاخ مستيرنا كافولو من هواريات كم زخم زيلو مستيرنا قلت سلو ميزغينيرو أملاخ زأكل عب أملاخ ناس مستيرنا قلت سلو ناس زيوم انت أتي واتساب نابول خدو رأيهم عواري قدس أولوس كلوا عدب دابي نيرو كلوا عدب دابي تجنت إلي زنبا ولهم نيرو ناتهم هزبي تجنت إلو بكا أنا خمزي النابلة اتسو زخونو زقابرون كلوا زقات أمون نانا قرم تجنت إلي زقاربهم نيرو سلازي زيوم قن رأيهم مستيرنا قبرو لحان تأتي واتساب النابلة يخيدالو سلازي بروخات سبات نايمن تمهارو يخم زلهم نايمن ازيوم نايت الك مع عمق اقل قلتي ام لكم مالو ود تزربا مخنياتو بعلو مسكيروم سيطان مسكر نايلوم سلاز بروخاتي نبسخ ما دحنو اورتودوكساويان رايوم انت اتيوم نابولي ام لوزخوم زلو نبسخ ما دحنو كمن قحو كانا خنوخوم دخولو املاخ بزحات اقل قلت سديد لكم مالو ناي املاخ سبات سلاز نكريستوس قربو كريستوس نابينا اينا مخانو تحقنيا منجد نار اي خوزكم كريستوس بعلو نسو حقنيا منجد مخانو خريكم تباركو كقتصل لكم كينو حكم فيديو تات متان حجي خبز ودايا زيا بوزح يزلو بوزح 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 وش تخنا عطينا خطري وياهم بوزح يزلو بوزح كن قتصلينا حجي كسباب زيا يعقلكم بتعمي بوزح خن رئينا مالتيو تباركو يسوس كورسوس يفكركم كن قتصلينا بحد زيتا سمعو عبد صباح ويا عبد قتصل بحفشة كن قتصلينا تباركو لي يسوس كورسوس يفكركم إنك أقبله خاب كم زيوم عينت زمن تلو تخال ليهم زيوم تخال ليهم مهني تخلات رأيون تأتي والنابلة ريهم تخلع يا جدسوني يا جدسوني يبلع تأي خافت نباجي سلازي قاساقن ناي بحق قاساقن تعميو نباجي عز إنك أقلن ناي جسنة نجار تفلت ويهم قاساقم يجر نباجي عخم زحلون تفلت يهم بتعميز إنك أراويت كيبلعن سلازي زيوم جن رأيهم تخلوا سلازي خون تأتي وتسبيلهم يبلعوا يوم زلون تسب يسوس كورسوس يفكركم يتأنقوا سمعوا زيا خملاشكم يحصر كبلش لزدلو خي خساجيري ومغنياتو ندانا وحا فيديو خساكي غبركم تباركو يسوس كورسوس يفكركم جنا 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 غويتا خقالو عمي حجون كابزن لعل الله تباركو لي تشاو تشاو